نوروز روز خلقت انسان است، روز کشودن در کیهان است، روز زوال سلطنت ظلمت، روز جلال آل خراسان است. آره، نوروز نشانه اعتراف از تمدن گرانمایه و افتخار از فرهنگ چندین هزار ساله ما ملت شرفمند تاجیک می باشد که رسالتش پیوندی و مهرورزی بوده همکنون به یکی از جشنهای فراگیر و شکوهش سرتاسری تبدیل یافته است. و ما ملت شرفمند تاجیک افتخار از آن میکنیم که امروز به پیشواز جشن بین المللی نوروز کشور سبزدامان ما تاجیکستان مهرآفرین قبای ادانه دارد و همه جا را فیض فرخندگی فرا گرفته است. و دوستان عزتمند، نشر امروزه برنامه میزان خیرات نیز بخشیده می شود به فصل بهار و جشن بین المللی نوروز. وقت بخیر و یکویک شما را به تماشای نشر نوبتی شو برنامه انتلکتوالی میزان خیرات در تلویزیون دوست داشته‌تان سینما دعوت میکنیم. و یادآور میشیم دوستان عزتمند، این برنامه با مقصد ارزش‌گذاری به تاریخ و فرهنگ، زبان دولتی، سینمای ملی و اینچنین جهت بلند برداشتن حس خودآگاهی جوانان منظوری یکویک شما میگردد. و چون همیشه میدان برنامه ما جایی به هم آمدن بهترین جوانان، آنهایی که در دل خواهشی سنجیدن و یا درک دادن از دانش و مهارت خویش را دارند به حساب می رود. و امروز نیز حضوری رنگی میکنند در شو برنامه ذهنی میزان خیرات یک گروه جوانان فعالان از دانشگاه ملی تاجیکستان. همه شما را به شو برنامه ذهنی میزان خیرات خیر مقدم میگوییم، خوش آمدید. و اکنون بیایید چون عنعنه این برنامه در آغاز یک معرفی کوتاه میکنیم و پسان دور اولی بازی رو آغاز میکنیم. مرحمت. دسته امروزه را کی معرفی میکند؟ اولا سلامی خود را به کل تماشابینان تلویزیون سینما و مخصوصاً برنامه جالب و دیدنی میزان خیرات میرسانم. ما یک گروه دانشجویان کورس یک دانشگاه ملی تاجیکستان برای آن در اینجا جمع آمده ایم که دانش خود را در این برنامه جالب و دیدنی سنجیده بینیم. بسیار خوب. شما از کدام فاکولته گردی هم آمدید؟ از فاکولته فیلولوژی تاجیک، اختصاص زبان و ادبیات. یعنی شما امروز همه همکورسان جمع آمدید؟ بله، ما همکورسان در اینجا جمع آمده. بسیار خوب. پیش از همه فرا آمدن یکی از جشن‌های پرشکوه ملی ما نوروز بین المللی را به یکویک شما تبریک و تهنیت میگوییم و فکر میکنم که شما از این جشن پرشکوه از فصل بهار نیکپای نیز معلوماتی خیلی جالب دارید، کتاب‌های گوناگون را مطالعه کردید. فکر میکنم که شما در پیشنهاد اندیشه ها و عموما یافتن سوال ها دشواری نخواهید کشید، زیرا که یکایک شما البته دوستدار طبیعت، دوستدار فصل بهار و اینچنین دوستدار جشن پرشکوه ملی ما نوروز بین المللی هستید. عموما نشرهای قبلی برنامه رو پیگیری میکردید، تماشا میکردید؟ بله، البته ما تماشا میکردیم و میخواستیم که زودتر دانشجو شویم و در این برنامه اشتراک کنیم. بسیار خوب. و اکنون فرصت خوبی است که امروز از دانش و مهارت خویش نزد میلیون ها بیننده تلویزیون سینما و هواداران شو برنامه ذهنی میزان خیرات درک بدهید و همه از چگونه جریان گرفتن شرط های برنامه واقفند. یعنی میدونند که در دور اول ما 7 سوال برای انتخاب نمودن 3 اشتراکدار پیشنهاد میکنیم. هر نفری که تلاش نمیکند، یعنی کنجکاوی لیاقت خویش رو به کار نمیبرد، از برنامه اختصار می شود. ما چنین قاعده های مرکب داریم. هرچند که فصل بهار است، آمد جشن نوروز است، میخواهیم روحیه همه بالیده باشد، ولی قاعده های برنامه میزان خیرات چنین امکان میدهند که یعنی آن نفرانی که کوشش نمیکنند از برنامه اختصار شوند. بنابراین شما تلاش نمایید یک بازی خوب و جالب را منظور بیننده ها گردانید و مهمتر از همه در این میدان باقی بمانید. برای جمع شما برای موفقیت خواهان هستیم و همین طور دوستان عزتمند دور اولی شو برنامه ذهنی میزان خیرات را برای انتخاب 3 اشتراکدار آغاز میکنیم. ماه یکم سال شمسی که به 21 مارس تا 20 اپریل راست می آید. ماه اولی فصل بهار کلمه از 9 حرف عبارت است. آن را چی میگویم؟ اردیبهشت باشد. اردیبهشت گفتن متاسفانه. فروردین. فروردین. واقعا فروردین میگوین ماه اولی فصل بهار. بله، ماه اولی فصل بهار فروردین
میباشد. یعنی در ماه یکم سال شمسی است که به 21 مارس تا 20 اپریل روز میآید. میگن این فروردین است. تا به فروردین زمین از لاله برپوشد ردا، تا به دی ماه آسمان از بربندد نقاب. ما با افتخارشون کف میکوبیم همه. واقعا این کلمه فروردین بود. سوال نوبتی پیشنهاد میگردد. اولین اثر مکمل علمی تاریخی که از سبب پیدایش، کشف حقیقت و بزرگداشت جشن نوروز معلومات دقیق میدهد کلمه از 10 حرف عبارت است. اثر مذکور درباره تقویم، گردش آفتاب، رستنی ها، پرنده ها و روز تعیین شدن نوروز بحث میکند که آن را به یکی از دانشمندان معروف تاجیک حکیم عمر خیام نسبت میدهند. نوروزنامه باشد. نوروزنامه. واقعا عمر خیام نوشتند نوروزنامه را؟ بله، عمر خیام نوروزنامه نوشته. ما گفتیم این اثر درباره تقویم، گردش آفتاب، رستنی ها، نباتات و پرندگان قصه میکند. من عمر خیام چنین قابلیت داشتند که هم از تقویم نوروزی صحبت کنند، اندیشه های خودشان را راجع به گردش آفتاب پیشنهاد نمایند، یا تنها یک شاعری رباعی سرا بودند؟ عمر خیام در حقیقت یکی از دانشمندان بزرگ بود که در تمام علم‌ها سهم خود را گذاشته است و از همین سبب نوروزنامه را نیز عمر خیام نوشته است که جواب سوال نوروزنامه میباشد. با افتخارشان کف میکوبیم. واقعا این کلمه نوروزنامه بود. سوال نوبتی. پرنده قوی چنگال نولدراز که پرندگان و حیوانات میده را شکار میکند کلمه از 3 حرف عبارت است. در فرهنگ مردمان ایرانی تبار از بس رنگی سفید همچون رمزی پاکی و بیگناهی بود، شاهان ساسانی پگاهی روز نوروز جنسی سفید این پرنده را پرواز میدادند و صبح نوروز را با نوشیدن شیر نودوشیده و یا خوردن پاره پنیری تازه آغاز میکردند. این کدام پرنده بود؟ این کلمه زاغ باشد. زاغ، یعنی ما گفتیم جنسی سفید این پرنده را سر میدادند. شاید کلمه باز باشد. باز یعنی پرنده قوی چنگال نولدراز است. گفتیم این باز است. شاید غاز باشد. باز گفتند اینجا. کند همجنس با همجنس پرواز، کبوتر با کبوتر، باز با باز آخر. با افتخارشون کف میکنیم. حالا که یک اشتراکدار ما با دور دومی برنامه رو خط گرفتن. سوال دیگر. مایه خیلی تروش که از دیگرگون شدن و ویران گردیدن شراب انگور یا شیره میوه های دیگر حاصل می شود. کلمه از 5 حرف عبارت است. در خوراک و داروسازی ها نیز به کار می رود. یکی از رمزهای دسترخوان 7 سین از جشن نوروز که رمزی درازعمری و صبر و طاقت می باشد. شاید کلمه سیرکا باشد. سیرکا گفتیم رمزی درازعمری و صبر و طاقت بوده است. واقعا سیرکا به همین خاطر گذاشته می شود در سفره نوروزی. با افتخارشان کف میکوبیم آخر. بله کلمه سیرکا بود. سازی خوردی کمان شکل فلزی که در مابینش زبانچه دارد و این ساز را عادتاً زنان و دختران میان لبها گذاشته بیشتر در فصل بهار و جشن نوروز می نوازند. کلمه از 7 حرف عبارت است. یک سازی بسیار زیبایی است که مابین لبها زنان و گل دختران میمانند و در جشن نوروز و فصل بهار می نوازند. خیلی یک آوازی جالب دارد همین ساز موسیقی. اون را چی میگویند؟ لب پرده باشد. شاید لب پرده. شما کمی نزدیک آمدید. واقعا لبچنگ باشد. لبچنگ. به افتخارشون کف میکنیم. در حقیقت همین کلمه لبچنگ بود. شخصیت اساطیری خلق‌های ایرانی از سلاله پیشدادیان و یکی از قهرمان‌های شاهنامه فردوسی که نخستین شاهنشاه آریایی شناخته می‌شود کلمه از 7 حرف عبارت است. او در روز نوروز تاج شاهی به سر نهاد و تختش را در داخل کوه برپا نمود. به مقابل اهریمن برخاست
وقتی میخواست روز و ماه‌ها را نامگذاری کند و سالشماری را برقرار نماید، صبح بر وقتی آفتاب به برج حمل رسید، موبدان را دعوت کرده فرمان داد که سالشماری را از همین روز یعنی نوروز آغاز کنند. این کلمه افراسیاب. کلمه افراسیاب و جمشید گفتن متاسفانه. اون نخستین شاهنشاهی آریایی بود، گفتیم از سلاله پیشدادیان. افراسیاب. متاسفانه افراسیاب نه، پسرش سیامک بود. کیومرث. کیومرث گفتند آخر به افتخارشون کف میکنند. واقعا این کلمه کیومرث بود. همینطور تماشابینان عزتمند، دوری اولی شو برنامه اینتלקتوالی میزان خیرات به انجام رسید و اشتراکداران ما فکر میکنم خیلی فعال بودند و توانستند سربلندانه دوری اول را پشت سر نمایند و به دیگران، به آن نفرانی که واقعا پیش دستی نکردند دل آزرده نشوید. واقعا این برنامه شما است و فکر میکنم که موسم های نوبتی، برنامه های بعدی باز هم امکانیت میدهد که بیاید و در همین میدان یک رقابت جالب و ارزنده نمایش بدهید. چون در کشور ما فصل بهار و جشن نوروز حکم فرما است، از این رو دل آزرده نمیشویم. با روحیه بالیده فرهمندانه باز هم از استودیو بیرون می رویم و خوشحالانه با پیشواز جشن نوروز می رویم. بار دیگر خوش آمدید و فکر میکنم که این منبر در آینده نیز همچون منبر خوب و رقابت شما با دیگر جوانان فعال خواهد بود. بار دیگر خوش آمدید. تماشابینان عزتمند، شما دوری دوم شو برنامه اینتלקتوالی میزان خیرات را پیگیری دارید و همینطور ما 3 نفر رو انتخاب نمودیم که واقعا در دوره اول نسبت همتایان خیلی فعال بودند و توانستند با 2 سوالی پاسخی درست پیشنهاد گردانند. و تا آنکه ما یک شناسایی خرد داشته باشیم با اشتراکداران، سوال اولی بازی با بیننده ها را اینجا منظور میکنیم. سوال چنین است: درختی همیشه سبزی که برگ‌های خرد و زیاد داشته چوبش سخت است و از آن اسباب گوناگون می‌سازند. کلمه از 6 حرف عبارت است. کنایه از قامت موزون، نوعی از ریحان، یکی از رمزهای دسترخوان هفتچین جشن نوروز، نام مردانه. باز هم یادآور می‌شویم نفرانی که اولین می‌شوند و جواب سوال را توسط پیامک به ما روان می‌کنند، آنها را تحفه انتظار است. در همین برابر مورد با ذکر است که دوستان عزتمند، ما در انجام ماه مرد بخش بازی با بیننده ها را در 3 ماه اول به پایان میرسانیم و غالب را معین میکنیم. یعنی آن نفرانی که در دوام 3 ماه فعال بودند، آنها را با چنین جایزه های افتخاری یعنی جام بخش بازی با تماشابین قدر شناسی میکنیم. از این رو فعال باشید و سری وقت جواب های درست و دقیق خیش رو با عنوانی شو برنامه اینتלקتوالی میزان خیرات روان کنید. و اکنون بیایید شناسایی را آغاز میکنیم. مرحمت خود را شناس کنید. اولا سلام خودم را به شما و به تمام بینندگان تلویزیون سینما میرسانم. من دولتزاده شاهانه، دانشجوی کورس 1 دانشگاه ملی تاجیکستان. امروز با همکورسان ما قرار دادیم که آمده به این برنامه جالب و دلکش اشتراک نماییم. بسیار خوب شاهانه، پیش از همه جشن نوروز را برای شما تبریک و تهنیت میگوییم و از آن میخواستیم بپرسیم که چگونه بود انتخاب نمودن بخش فیلولوژی برای شما؟ از اول میخواستید در آینده آموزگار باشید یا عموما یگان خواهش دیگر بود؟ مرحمت. از اول میخواستم که در دانشگاه ملی در فاکولته فیلولوژی خوانده باشم. عموما بعد با پایان آوردن بخش فیلولوژی شما در آینده به حیث کی فعالیت کردن میخواهید؟ یعنی به حیث آموزگار؟ میخواهم که به حیث آموزگار در یکی از مؤسسه‌های جمهوری امان خدمت کنم. بله، فکر میکنم که شما همچون نسل سازنده زمان صاحب استقلالی کشور دانشگاه ملی را با سر بلند به اتمام می‌آورید و البته که برای نسل‌های بعدی نیز تربیت خوبی معنوی می‌رسانید. تشکر. خوب، با اشتراکداری دیگر شناس بشید. مرحمت خود را شناس کنید. اولا سلام خود را به شما و به تمام تماشابینان تلویزیون سینما میرسانم. من نرگس صدرالدین، دانشجوی کورس 1 فاکولته فیلولوژی تاجیک دانشگاه ملی تاجیکستان. بسیار خوب نرگس. این زمان کوشش ها جهت نائل شدن به دستاوردهای نوین در سمت علم آموزی چگونه است؟
آیا اشتراک در آزمون‌های سطح جمهوریوی هست یا همکنون تلاش دارید؟ بله، من در آزمون تاجیکان در آینه تاریخ ملت اشتراک کرده ایستادم و میخواهم که در دور جمهوریوی جای را سزاوار کردم، جای افتخاری را سزاوار کردم. ما باوری داریم چون شما تلاش دارید، چون شما در نزد خود مقصد گذاشتید، البته که به اون هدف، به اون مقصد گذاشته میرسید. سلام باشید. با اشتراک داری سیم شناس میشویم. مرحمت. به شما و تمام بینندگان این آزمون با شکوه سلام خود را رسانیدنی هستم و بعدم به پدر و مادر بسیار مهربان و گرامی ام که در زندگی آنها اولین حامی و پشتیبان من بودند. من رسول و خوشنوده اختصاص زبان و ادبیات تاجیک این جشن فروخ پی را به تمام هموطنان عزیزم از اینجا تبریک گفتنی هستم و در این روزهای خوب به آنها تمام بردباری ها را تمنا دارم. بسیار اینجا سخنهای صمیمی گفتند خوشنوده بانو و ما نیز به تبریک خوشنوده همراه میشویم و کلی عزیزان، کلی مردم شریف تاجیک را با استقبال جشن بین المللی نوروز تبریک و آمد این جشن پرشکوه را به خاندانشان فرخ و همایون میگوییم. و اکنون دوستان عزتمند، چون شما شاهد هستید که هم خوشنوده، هم نرگس و هم شاهانه سه اشتراکدار خیلی هم فعال هستند که در دور اول خیلی رقابت جالب داشتند و اکنون فکر میکنم در میان آنها در دور دوم نیز یک رقابت جالب به میان خواهد آمد. و اما سوال اول رو از کی آغاز کنیم؟ از شاهانه، از نرگس و یا از خوشنوده؟ کی میخواهد اشتراکدار اول باشد؟ خب سوال اول پیشنهاد میشود به شاهانه. یکی از شاعران مشهور فارس تاجیک که اولهای عصر 11 میلادی به سر برده تصویرگر ماهر طبیعت شناخته می شود. کلمه از 9 حرف عبارت است. او را استاد قصیده های وصفی نام می برند و بیشتر قصیده هایش را به فصل عروس سال یعنی بهار بخشیده است. و دایر به کوه و دشت، باغ، پرنده ها، گل و بوته ها، ابر و باران تصویرهای زیبایی را به قلم داده است و حتی نیست گل یا پرنده که او در ایجادیاتش نام نگرفته باشد. نامش احمد، نام پدرش قوس و تخلصش چی بود؟ یعنی او را استاد قصیده های وصافی یعنی تصویرگر طبیعت بود. و پیش از همه گل، بوته، پرنده، هر چی که در طبیعت است در ایجادیات او وصف شده است، در ایجادیات او جای گرفته است و حتی میگن نیست پرنده و یا گلی که او در ایجادیاتش نام نگرفته باشد. او چی نام دارد؟ مثلا من یک مصرع شعر اونها رو میخونم، ببینید که چه خیلی تصویر زیبا دارن. میگه هنگام بهار است و جهان چون بوتی فرخار، خیزه بوتی فرخار بیاران گلی بخار. یعنی تصویرها رو خیلی خوب مقابل میگذارد. بسیار شاعر ممتاز است. کلمه از 9 حرف عبارت است. از وقت کار میگیریم؟ از وقتی داداشته استفاده میبرم. بله، شما 10 ثانیه وقت در اختیار دارید. وقت رفت. وقت به انجام رسید. متاسفانه به این سوال جواب ندارم. جواب نیست آخیر. از 2 اشتراکدار دیگر اکنون میپرسیم، شما آیا جواب دارید؟ منوچهری باشد. منوچهری گفتند. خوشنوده چی میگویند؟ شاید کلمه ابیوردی باشد. انوری ابیوردی؟ بله. انوری ابیوردی و منوچهری متاسفانه با وریانت ابیوردی و کف میکنیم به افتخاری اشتراکدار دویم ما نرگس بانو. بله، چون که جواب کاملا درست است. یعنی جواب نرگس این منوچهری بود. و اکنون سوال دیگر پیشنهاد می شود به نرگس، اشتراکدار دویم برنامه ما. سوال چنین است: پادشاه بزرگ، شاهنشاه، کلمه از 3 حرف عبارت است. لقب شاهان ایران قدیم در شاهنامه، لقب یا بعضاً جز این نام پادشاهان بزرگ سلسله ساسانی
که نوروز را با شکوه و جلال در کاخهای محتشم خویش با رعایت سنت و عنعنه‌ها استقبال می‌گرفتند. کلمه از 3 حرف عبارت است. پادشاه، پادشاه بزرگ، شاهنشاه را ما باز چی میگوییم؟ یعنی لقب شاهان ایرانی قدیم در شاهنامه بوده است. 10 ثانیه وقت در اختیار دارید. وقت رفت. وقت به انجام رسید. چی میگفتند؟ پادشاه، پادشاهی بزرگ، شاهنشاه. لقب شاهان ایرانی قدیم در شاهنامه گفتیم. نه به فکرم وریا نیامد. از او اشتراکدارمون میپرسیم شما آیا جواب دارید؟ شاید کلمه کی باشد. کی آخیر. نخستین کی نامدار اردشیر پسر شهریار را نبرده دلیر. ما به افتخاری شاهانه کف میکوبیم آخیر. این کلمه کی بود. یعنی کی کاووس میگفتند، کی خسرو میگفتند، کیومرث میگفتند آخیر. سوال سوم رو پیشنهاد میکنیم به اشتراکدار دیگری برنامه‌مون به خوشنوده. نام پایتخت قدیم ایران در فارس که با نام تخت جمشید نیز معروف است. کلمه از 10 حرف عبارت است. پایتخت شاهنشاهی هخامنشیان بود و موافق سرچشمه ها با ایوان های مرصع جشنگاه بزرگ نوروزی محسوب می یافت. یعنی شهری بود که گویا مخصوص برای تجلیل با شکوه جشن نوروز ساخته شده بود. این کدام شهر بود؟ 10 ثانیه وقت شما در اختیار دارید. وقت رفت. وقت به انجام رسید. چی میگفتند آن را؟ شاید کلمه تیفور است. تیفور است یا تیسفون را شما دارید؟ تیسفون. یعنی مدائن. شما همین شهر را در نظر دارید؟ شهر تیسفون. بله مدائن. یعنی تخت جمشید را باز شهر تیسفون نیست میگویند. همین خیل. پایتخت شاهنشاهی هخامنشیان بود آخیر. 2 اشتراک داریم. آیا جواب دارید؟ یا با وریانت خوشنوده شما هم راضی هستید؟ متاسفانه این کلمه پرسپولیس بود. باز برمیگردیم به اشتراکدار اولی برنامه‌مون، به شاهانه. شاهانه عموما شما بار در مراسم پختن سومنک اشتراک ورزیدید؟ من چخیل کدبانوها دختران جوان سومنک پزی میکنند. البته ما در خانمان با همراهی مادرم سومنک میپختیم. عموما همین زنان و بانوان هنگام پختن سومنک باید چی کاری مهم را انجام بدهند در پختن سومنک؟ سبزاندن سبزه. سبزاندن سبزه و باز در وقت پختن سومنک یعنی خاموش نباشند، نه؟ همین بله. سرودخوانی کنند، پیوسته طعمی خوش داشته باشند تا اینکه چون مراسم پختن سومنک دیر دوام میکند آنها باید سرگرم باشند. اکنون سوال ما وابستگی میگیرد به همین موضوع، انیقترش به مراسم سومنک پزی. پیر سومنک پزها کیست که زنها به او مراجعت کرده کوشایش و توفیق کار را درخواست می نمودند؟ کلمه از 7 حرف عبارت است. نام ایزدبانویی است که نگهبان آبها بود و محض سبزه سومنک را با آب جوی، دریا، چشمه و یا باران می سبزانیدند. یعنی در اسطوره ها نیرو و یا باران تحت نظارت همین ایزدبانو به گندم می گذشت. آن را اصلا آلیهه آب نام میبرند. یعنی چون آلیهه آب کی بود، سبزه رو هنگامی که به تشت و لعلی ها میگذاشتند باید آبی جوی میشد، آبی باران میشد و همینطور با اون مراجعت میکردند تا اینکه باران ببارد، آب فراوان باشد، تا اینکه همین سبزه سومنک بپزد. یعنی
او را پیری سومنک پس ها میگویند. چی نام دارد این عزتبان؟ 10 ثانیه وقت در اختیار دارید. وقت رفت. خوب شاهانه وریانت به فکر آمد. عمر شما کمی دقت بدید به اساطیر ما گفتیم اینجا، یعنی اسطوره تاریخ نامه ها که در آنشو از بانوان زیاد یاد می شود و آلیه آب به واسطه با همین نام معروف است که او یعنی آب را فراوان می کرد. آبیده. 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 این جواب یگانه است. بله. همین خیل دو اشتراک داریم. آیا شما نیز جواب دارید یا با آبیده شاهانه تکیه میکنید؟ شما نیز خوشنوده ندارید؟ من هم آبیده. آبیده آبیده. متاسفانه آخر به آبیده. این کلمه اناهیتا بود. فکر میکنم که اکنون این کلمه رو در خاطر میگیرید. و اکنون ما باز سوال نوبتی رو پیشنهاد میکنیم به اشتراکدار دویمی برنامه امان به نرگس. نرگس سوال چنین است: ماه 11 سال شمسی مطابق دلو که به 21 ینور 19 فوریه راست می آید، کلمه از 6 حرف عبارت است. گیاهی 2 ساله سبز رنگ با گلهای زرد رنگ که ریشه آن خصوصیت طبابتی دارد. نام گل و باز نام پادشاه ایران باستان که پسر اسفندیار بوده است. بهمن می باشد. بهمن پسر اسفندیار و هم نام ماه شمسی. ما گفتیم مطابق دلو است آخر به 21 ینور 19 فوریه راست می آید. دقت بدید شما. بله بهمن است. نام گل گفتیم ما. گفتیم نام گیاهی 2 ساله سبز رنگی بوده است که خصوصیت طبابتی دارد. آن باز سنبول باشد. سنبول. سنبول و بهمن. حالا اکنون شما 10 ثانیه در اختیار دارید تا اینکه از 2 واریانتی که پیشنهاد کردید یکی رو انتخاب کنید. وقت رفت. وقت به انجام رسید. من واریانت درست بهمن را انتخاب میکنم، زیرا که نام پسر اسفندیار بهمن بود و هم نام ماه شمسی بهمن است. شما سنبول گفتید و بهمن. چرا سنبول نباشد؟ شاید سنبول است. گفتیم نام گل هم نیز هست. سنبوله نام برج است، اما با حاضر شما گفتید که با دل مطابق میگیرد. با برج دل بله. دل باشد با سنبول مطابقت نمی کند. پس بهمن مطابقت میکند. بله. خلاصه جواب بهمن. اگر رفت سنبوله باشد چی؟ نه باوری دارم. باوری دارید؟ یعنی دیگر ما تأخیر نمیدهیم همین خیل؟ نه. اگر حریفان سنبوله گویند چی؟ شما دیگر باره سنبول میگویید یا نه؟ نه جواب درستش بهمن. یعنی شما بالای واریانت خود ایستادگری میکنید و میگید که واریانت یگانه من سنبول است. بله. سنبول است؟ نه بهمن. بهمن است. شاهانه و خوشنوده. شما با واریانتی پیشنهاد کرده من راضی هستید یا من شما باز گزینه های خویش را دارید؟ ما هم با همکارسمان همه قدمه باشه. یعنی شما نیز میگید بهمن است خیر؟ بله. نگر بر روی چمن از سر هواداری، شکفته بر کمر کوه لاله و بهمن آخر به افتخارشان.
کف میکنیم. واقعا این کلمه بهمان بود. سوال نوبتی پیشنهاد می شود به اشتراکداری دیگر برنامه ما، نیخترش به اشتراکداری سیوم خوشنوده. پرنده مشهوره که قاصد یعنی خبررسانی بهار و نوروز شناخته می شود. کلمه از 6 حرف عبارت است. آدمان از سرمای زمستان دلتنگ شده برابر دیدن این پرنده سفید گردندراز زیبا شاد و مسرور می شدند که فصل بهار رسیده است. این پرنده پایهای دراز دارد و خوراکش حشرات، موشها و مار و ماهی است. این پرنده را بیشتری دانشمندان، بیشتری مردم شناسان همچون خبررسانی بهار و نوروز می دانستند. از 6 حرف عبارت است. بله. کلمه داستک شد. پراشتروک در دیگر جایها داستک با نام داستک در شما ببینید ما گفتیم این پرنده سفید گردندرازی زیبا بوده است. پایهای دراز دارد گفتیم. 10 ثانیه شما وقت در اختیار دارید. وقت رفت. وقت به انجام رسید. چی میگوییم؟ از 6 حرف عبارت است. بله. شاید همین کلمه لک لک باشد. لک لک. بله از 6 حرف عبارت است. و همچنین گردندراز، پرنده گردندراز که در فصل زمستان است با آمد گرمی سال بیان بهار آنها توده شده پرواز کرده می آیند به کشورهای گرم. وریانت یگانه من لک لک. لک لک. دیگر تغییر نمیدیم. جواب یگانه لک لک میگویند آخر. دو اشتراک داریم ما. شما چی میگویید؟ با وریانت خوشنوده آیا راضی هستید؟ همه لک لک. لک لک شما نیست. لک لک آخر. دل طلب از مرد نه اندام و پوش با سبک باشد و لک لک درشت. با افتخارشون کف میکنیم. واقعا این کلمه لک لک بود آخر. واقعا به شور آورنده شهر صفت محبوبه فتان که شهر را به غلغله می اندازد. کلمه از 8 حرف عبارت است. یک نوع شعری خرد که مضمون شوخ و شورانگیز دارد و اصلا خاصی فصل بهار و جشن نوروز می باشد. یعنی شعر بود است که گفتیم مضمون شوخ داشته است و چون به خاطر بالیدگی روح افزایی اصلا میگن اون خاصی فصل بهار و جشن نوروز است. و همین گونه مشاعره ها در حضور شاه من در قصرها در کاخهای محتشم میان شاعران اهل ادب میان اخلاصمندان شعر برپا میگشت. این کدام شعر بود؟ شهرآشوب. شهرآشوب. بله. گفتیم باز به شور آورنده شهر بوده است. یعنی شهرآشوب. شهر را به غلغله می انداخته است. شهرآشوب. شهرآشوب. بله. دیگر تغییر نمیدی؟ نه. از وقت استفاده نمیدیم. متاسفانه که از وقت استفاده نبودن و جوابشون کاملا درست است. کلمه شهرآشوب بود. سوال دیگر پیشنهاد میشد به اشتراکدار دومی برنامه ما به نرگس. آرایش، زیب و زینت سیقل کلمه از 6 حرف عبارت است. این مفهوم در سینما نیز مورد استفاده است و در فصل بهار و جشن نوروز چون طبیعت زن و بهار با هم توأمند بیشتر استفاده می‌گردد. زنان وقتی خودشون رو آرایش میکنن چیکار میکنن آنها؟ از وقت کار میگیریم. آرایش، زیب و زینت سیقل رو چی میگوییم؟ از وقت استفاده میبرم. بله 10 ثانیه وقت شما در اختیار دارید. وقت رفت.
вақт ба анҷом расид. ба фикри ман ин калимаи пардоз мебошад, чунки пардоз зебу зинат ороиш ҳам гуфта мешавад. инчунин дар телевизиони ҳамин синемо низ истифода бурда мешавад. дар соҳаи синамо, яъне дар Бале. самти синамо, телевизион истифода Ба фикри ман мешудаст. пардоз Пардоз аст. ама бале шояд рафту пардоз на ва ё ягон калимаи дигар бошад. дар сари ҳамин варианти худ меистам. дигар тағйир намедиҳем. не нигоҳат нози дигарро дорад имрӯз, рухат пардози дигар дорад имрӯз. ба ифтихорашон каф мекубем. воқеан ин калимаи пардоз буд. акнун саволи сеюми даври дуюм пешниҳод мешавад ба хушнудда. савол чунин аст: гулбутае ки гули сафеду кабуд ва зарди хушбӯй дорад, калима аз 6 ҳарф иборат аст. номи духтарона низ будааст. калимаи бунафша. бунафш, бунафша номи занона. гули сафеду кабуд будааст. шумо диққат бидед, саросима бунафша. нашавед. калимаи нилуфар бошад, шояд гули сафед. нилуфар. калима аз 6 ҳарф иборат аст. гуфтем иборат аст. нилуфар 6 ҳарф аст. наргиз бошад. шумо қариб ки ҳамаи гулҳоро инҷо ном гирифтед. нилуфар гуфтам, бунафша гуфтам. ҳуруф теъдоди ҳуруф мувофиқ намекардан. ин варианти ман наргиз. наргиз. бале, наргиз ки ба чанд маъноҳо ҳам дар шеър истифода мешавад. гулест ки аслан дар фасли баҳору ҷашни не наврӯз бобуна ме- бошад. бобуна номи духтарона ҳаст. ё шояд номгузорӣ кунанд, а бобуна. Нашнидам. хулоса ҷавоби ягона чи аст? хушнуда. наргис. ин ҷавоби ягона аст. дигар тағйир намедиҳем. бале. бале. аз 60 ҳарф иборат аст. ду иштирокдори мо шумо чӣ мегӯед? бобуна. шумо чӣ мегӯед, наргис? ман ҳам бобунаро интихоб мекунам. хуб, инҷо як шеъри маъмул аст. оғози ҳамин шеърро мегӯям. шояд ин шеърро якое шумо азбар карда бошед, бидонед. ва чун ҳар касе ин шеърро идома медиҳад, вариантро меёбад, яъне ҷавоби дурустро меёбад ва ғолиб ҳамон нафар дониста мешавад. розӣ ҳастед шумо? шеър чунин оғоз мешавад: оғӯш пур аз ёсман. оғӯш пур аз ёсман, хуш омади наврӯзи ман, ороста боғу чаман, хуш омади наврӯзи ман. мо низ ба шумо мегӯем хуш омадед ба шоу барномаи мизони хирад. ҷавобатон комилан дуруст аст. охиан ин калимаи ёсман буд. хуб, тамошобинони иззатманд, ҳамин тавр даври дуюми шоу барномаи интеллектуалии мизони хирад дар ҳалқаи се гулдухтаре ки охиан чун мегӯянд табиати зану баҳор бо ҳам тавъаманд, либосҳои зебои идонаро ба бар карданд. хеле ҷолиб паси сар шуд. ва дӯстони иззатманд, дар ин ҷо рақобат хеле ҷолиб дар миёни донишҷӯёни бахши аввали факултети филологияи донишгоҳи миллии Тоҷикистон сурат гирифт ва бо бартарии зиёд аниқтараш посух гардонидан ба 3 савол иштирокдори даври сеюми барнома интихоб шуданд. наргис ҳам шоҳона ва ҳам хушнуда тавонистанд ки ба 2 саволӣ ҷавобҳои дурусту дақиқ пешниҳод гардонанд. ин ҳам як ғолибияти комил ва муваффақияти бузург аст. ҷиҳати иштироки фаъолона ба 2 гулдухтари дигар изҳори сипос мекунем ва аз ҷониби раёсати кор бо ҷавонон ва варзиши шаҳри Душанбе ба шумо сипосномаҳо, инчунин медалҳои ифтихорӣ, яъне зинаҳои дуюм ва сеюм ва ҳамзамон бо дастгирии муассисаи давлатии телевизиони синамо ба шумо китобҳои хонданӣ, китобҳое ки масъалаҳои гуногуни фарҳанг ва театру синаморо дар бар мегирад, тақдим мешавад ва фикр мекунем ки шумо ин китобҳоро бо шавқу завқи комил мехонед.
дугул духтар, фикр мекунам ки шумо роҳ афтода нестед, зеро шарти шоубарномаи зеҳнии мизони хирад чун болотар гуфтем ки воқеан бояд аз давр ба давр иштирокдорон ихтисор бишаванд ва шумо фикр мекунам ки ҳатто бисёр болидаруҳ гардидед ки яъне рақиби шумо интихоб шуданд, дӯсти шумо, ҳамкурси шумо ва акнун чӣ андешаҳо аст роҷеъ ба бозии имрӯза умуман ҷараёни барнома? Марҳамат. андешаи ман ҳамин аст ки барномаи бениҳоят барномаи хуб аст ва имрӯз ин барнома хеле ҷолиб гузашт. ман ба ҳамкурси худам бурдборӣ хоҳонам. бале, хушнуда чӣ мегӯянд? Хушнуда хеле фаъол буданд албатта дар барнома дар баробари шоҳона, вале чӣ кунем ки бояд як нафар ба даври ниҳоиро хат мегирифтанд. Бале, ман вақте ки дар мактаби миёна мехондам, ҳамеша ин барномаро пайгирӣ менамудам ва бо шавқу завқ ҳамроҳи иштирокчиёни ин барнома будам. Худро дар ин ҷо тасаввур мекардам ва ҳар саволе ки ба онҳо пешниҳод мешуд, кӯшиш мекардам онро ҷавоб диҳам. Ва аз он ҷо ман меҳр доштам ба ин барнома ва мехостам ки дар ин ҷо омада иштирок кунам. Ва имрӯз хушбахтона ин ба ман муяссар шуд ва ба ҳама пешниҳод карданӣ ҳастам. Бисёриҳо аз баромад кардан ва дар саҳнаҳо гап задан метарсанд. Яке аз устодони беҳтарин мо дар донишгоҳи миллӣ, устод Урватулло Тоҳиров, ҳамеша ин гапи худро ба такрор мегуфтанд: тарс бадтарин душмани инсон аст ва инсон ҳамеша бояд кӯшиш кунад то тарси худро шиканад ва иродаи қавӣ дошта бошад. Агар ҳар шахсе ки иродаи қавӣ дошта бошад, ба беҳтарин қуллаҳои зиндагӣ мерасад. Ва ман аз дигарон пешниҳод менамоям ки омада дар ин барнома иштирок намоянд ва дониши худро сайқал диҳанд. ва муҳимтар аз ҳама тарси худро бартараф кунанд. Худро бартараф намоянд. Бале. Бале. бисёр суханҳои самимӣ гуфтанд инҷо хушнудабоно дар баробари шоҳона ва фикр мекунам он ҷавонон, он нафароне ки дар дил хоҳишу завқ доранд, меоянд чун монанди шумо дар ин минбар албатта аз донишу маҳорати хеш дарак медиҳанд. бори дигар ҷиҳати ҳузури рангин намудан дар шоу барномаи зеҳнии мизони хирад изҳори сипос мекунем. ҷашни наврӯзро ба ҳардуи шумо фархунда мегӯем ва акнун бо сарбаландӣ метавонед барномаи моро тарк кунед. хуш омадед. тамошобинони иззатманд, шумо даври ниҳоии шоу барномаи интеллектуалии мизони хирадро пайгирӣ доред ва ҳамин тавр омаданд ба чунин зина Наргиз Бону, яъне 6 нафарро паси сар гузоштанд ва то он ки мо фақат 4 савол ба иштирокдори фаъоламон пешниҳод намоем, саволи дуюми бозӣ бо бинандаҳоро ин ҷо манзур мекунем. Савол чунин аст: рангҳо, хӯрокҳои гуногун ва фаровон, неъмати фаровони ҳархила, матои якрангаи сурх, сурх шудан ва ё гулгун шудани чизе ва ё касе. калима аз 5 ҳарф иборат аст. бори дигар мегӯем нафароне ки аввалин мешаванд ва ҷавоби саволро тавассути паёмак ба мо равон мекунанд, онҳоро туҳфа интизор аст. фақат 4 савол акнун дар даври ниҳоӣ ба шумо пешниҳод мекунем. дар сурати посух гардонидан шумо метавонед соҳиби сипоснома, медали зинаи аввал, ҷоми барномаи мизони хирадро дар мавсими навин ба даст биёред. савол чунин аст: рӯзи аввали ҳар моҳи шамсӣ, калима аз 6 ҳарф иборат аст, сайёраи муштарӣ номи яке аз подшоҳон дар шоҳномаи Фирдавсӣ. калимаи баҳром мебошад. баҳром қабул кунем? бале. аз вақт кор намегирем? не. сари соли нав ҳурмузи фарвардин, баросуда аз ранҷ тан дил зикин. ин калимаи ҳурмуз буд. мутаассифона ҳеҷ гап не. 3 саволи дигар дар пеш аст. савол чунин аст: касе ки дар кӯчаву бозорҳо фармони ҳукумат ва умуман миру бекҳоро бо овози баланд эълон мекард. калима аз 5 ҳарф иборат аст. масалан вақте сайрҳои наврӯзиро созмон медоданд, маҳз ҳамин тоифаи нафарон савора ё пиёда дар кӯчаҳои деҳа гашта замону макони сайрро ба аҳолӣ хабар медоданд ва ҳамин тавр мардум бо омодагӣ ба идгоҳ ё сайргоҳ мерафтанд.
این کدام طایفه نفران بوده است؟ کلمه از 5 حرف عبارت است گفتیم. یعنی یک قاصد یک نفر بوده است که فرمان حکومت، فرمان بیک ها را به رعیت میرسانیده است که هنگام تجلیل جشن نوروز سیرگاه را انتخاب میکردند و سنه برگزاری را دقیق میکردند میرو بیک ها و این طایفه نفران اهالی را خبر میدادند که برای استقبال جشن نوروز حتما به عیدگاه یا سیرگاه بروند. آنها را چی میگفتند؟ از وقت استفاده میبرم. 10 ثانیه وقت در اختیار دارید. وقت رفت. وقت به انجام رسید. وریانت ندارم. فکرم هیچ وریانت نیامد. یعنی جواب نیست. متاسفانه آخرین کلمه جار چی بود؟ فهمیده بودید؟ بله. جار چی ها را؟ بله فقط به یادم نیامد. بله هیچ گپ نیست. و اکنون سوال دیگر پیشنهاد می شود. حیوان است درنده از جنس گربه وحشی که گویا دائما از دنبال شیر گشته و باقی مانده شکار او را میخورده است. کلمه از 7 حرف عبارت است. نام گل اول بهار چی است؟ در بهار کدام گل اول میبراید؟ اول میشکفد؟ لاله. لاله. سیاوش. کلمه از 7 حرف عبارت است. گفتیم عبارت است. کلمه از 7 حرف عبارت است. یاسمن. یاسمن. آن گل را بانوان زنان بسیار عزیز می‌دارند، به دیده ها می‌مالند. آخر سیاوش را قبول میکنند. سیاه گوش آخر به افتخارشان کف میکوبیم. بله آخر کلمه سیاه گوش بود. سوال آخرین. خودچه که در داخل دیوار بناهای چوبکاری راست میگذارند. اصولی با معامله زلزله استوار بناسازی که طبق آن طرح اساسی بنا از چوب ساخته می شود. کلمه از 6 حرف عبارت است. در مفهوم کشاورزی بخش از برگ یا ریشه یک گیاه که از آن جدا کرده برای سبزانده و ریشه دواندن در شرایط مساعد نگهداری می شود. یک نوع از نمود نان. عموما شما نانپزی میکنید یا شاهد شدید جریان نانپزی کدبانو من صاحب خانه زنها را؟ چگونه نان ها میپزند آنها؟ حتی با پیشواز جشن نوروز و من در فصل بهار شاید همین نان را بپزند بانوان ما میپزند. البته به فکر من گندم است. گندم خودچه بوده است که در داخل بیناها میگذاشتند. نام یک نوع نانی معمول بوده است. ببینیم نامهای نانها را شما کمی به خاطر بیارید. یعنی یک نوع نان را گردچه میگویند. باز چی میگویند؟ چپاتی میگویند. چپاتی میگویند. چپاتی، گردچه و قلمه. قلمه. جواب یگانه اکنون کدام رو میگیریم؟ قلمه. قلمه آخر به افتخارشان کف میکوبیم. واقعا این کلمه قلمه بود. شما عموما بوری قلمه پختید؟ نپختید؟ فکر میکنم که در جشن نوروز با پیروزی و غالبیت در این برنامه اکنون قلمه میپذیرید. بار دیگر خوش آمدید نرگس بانو. دوستان ارجمند، همین طور دوری سوم شو برنامه اینتלקتوالی میزانی خیرات به پایان رسید و اشتراکدار فعال ما نرگس بانو توانستند در دوری نهایی برنامه خیلی هم اشتراک فعالانه کرده باشند و همین طور توانستند
ба ду савол дар даври сеюми барнома посухи дурусту мушаххас манзур кунанд ки ин ғолибияти комил аст ва аз ҷониби раёсати кор бо ҷавонон ва варзиши шаҳри Душанбе ба Наргисбону сипоснома, медали ифтихори зинаи аввал ва ҳамзамон бо дастгирии муассисаи давлатии телевизиони синамо ба шумо китоби хонданӣ, яке аз китобҳои тозанашри адиби маъруф Сироҷиддини Икромӣ бо номи Барфи хунолуд тақдим мешавад ва фикр мекунем ки шумо ин китобро ки ҳамакнун аз чоп баромад бо завқи беандоза мехонед ва умуман китоби мазкур барои пешрафти зеҳни шумо, маърифати шумо ҳамвора мусоидат мекунад. хуб Наргисбону, ҳамин тавр бо як гурӯҳи фаъол аз ҷамъи дӯстонатон ба барнома омадед ва бубинем ки шумо медали зинаи аввалро ба гардан овехтед, яъне ғолиби барнома шудед. акнун чӣ таассурот аст, чӣ андешаҳо аст роҷеъ ба бозии имрӯза ва умуман иштироки он нафарон, он дӯстоне ки дар якҷоягӣ бо шумо имрӯз ба барнома омаданд? ман аз ин барнома таассуроти нек дорам. ман мехостам вақте ки дар мактаби миёна таҳсил мекардам, мехостам дар ин озмун иштирок кунам ва имрӯз ба мақсади худ ноил гардидам ва мехоҳам тарсу ҳаяҷони худро аз байн бурда дар давраҳои дигар иштирок карда сазовори ҷои ифтихорӣ кардам. яъне ҳамин ҷомро ба даст биёред? ба даст дорам. бале, яъне имрӯз ба Наргисбону муяссар шуд ба ду савол ҷавоби дуруст пешниҳод гардонанд. шояд дафъаи дигар чун меоянд мумкин ба 4 савол посухи дуруст пешниҳод гардонанд. бале, чунин боварӣ ва чунин эътимод ба худ доранд ва бояд ҳар як иштирокдор албатта ба худ боварӣ дошта бошад. бори дигар барои омаданҳоятон изҳори сипос мекунем Наргисбону ва фикр мекунем ки шумо бо рӯҳияи болида фараҳмандона акнун ба пешвози ҷашни байналмилалии Наврӯз мебароед ва ин ҷашни пуршукӯҳ миллии моро дар ҳалқаи дӯстон ва наздиконатон бо фараҳмандии зиёд истиқбол мегиред. бори дигар хуш омадед ва дӯстони иззатманд, ҳамин тавр мо оҳиста оҳиста мерасем ба фарҷоми шоу барномаи интеллектуалии Мизони Хират ва акнун саволи охирини бозӣ бо бинандаҳо инҷо манзур мешавад. савол чунин аст: ҷашне ки эрониён дар рӯзи 19 фарвардин моҳ ки ба юмни баробар шудани номи моҳу номи рӯз ва ҳамчунин гиромӣ доштани арвоҳи гузаштагон барпо мекарданд, калима аз 12 ҳарф иборат аст. нафароне ки аввалин мешаванд ва ҷавоби саволро тавассути паёмак ба мо равон мекунанд, онҳоро тӯҳфа интизор аст. дар ҳамин фурсат ба ҷамъи бинандаҳои шоу барномаи интеллектуалии Мизони Хират ва умуман дӯстдорони барномаҳои телевизиони синамо сиҳатмандӣ, рӯзгори хушу осуда ва ҷашни байналмилалии Наврӯзро табрик мекунем.